دعا ظہور امام زمانہ علیہ السلام۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم کن لولیک الحجۃ ابن الحسن علیہ السلام صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ من ساعات اللیل والنہار ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا وعینا حتی تسکنہ ارضک طوعا وتمتعہ فیہا طویلا۔ یا مدبر الامور ویا باعث من فی القبور۔ یا مجری البحور ویا ملین الحدید لداؤد علیہ السلام۔ یا مولتی یا فاطمۃ اغیثی۔ اللہم بحق سیدۃ ابیہا وبعلہا وبنیہا وسر المستودع فیہا ان تصلی علی محمد وآل محمد وافوض امری الی اللہ۔ ان اللہ بصیر بالعباد۔ اللہم عجل لولیک الفرج۔ آمین۔ ہر بندہ آکھے، اللہم عجل لولیک الفرج۔ اللہم عجل لولیک الفرج۔ قبولیت واسطے مل کے صلوات۔ عظیم عبادت۔ اپݨے آپ کوں تھوڑا نہیں سمجھݨا۔ ساݙا پئے فرمائن تھوڑے، مگر خلوص آلے اساں 14 کوں پسند۔ جیڑھا بندہ حاضر ٻیٹھے سطراں اوندے واسطے، لفظ الفاظ ڳلاں اوندے واسطے۔ توجہ دا طالب ہاں بھئی۔ میں بسم اللہ کراں سئیں۔ کافی دیر ممبر تے ٻیٹھاں، کیونکہ پچھلے سال اے مجلس میں کو نہیں پڑھی، میں آکھے لڳا ڳیا ہم۔ تو میں آکھے بھئی بھائی کوں راضی کروں، ایں سال ٻہوں۔ تو کافی سارے ذاکر پڑھائن۔ مقصد جناب دے پاک چہراں دی زیارت ہائی، کیونکہ مولا پئے فرمائن کہ مومن دا چہرہ ݙیکھݨا وی عبادت ہے۔ او ہو ڳئی تو دل چاہندے میں اپݨے مخصوص ٹائم they اندر نوکری میں ݙیواں جیویں حلالی نوکر ݙیندن۔ میں بسم اللہ کراں۔ ضرور سے۔ دعا ہے خلاق عالم، مالک کون و مکان تہاݙا اس عظیم عبادتی ٹرایا منظور و مقبول فرماوے۔ دعا ہے جتنے نیک حوائج شرعیہ گھن آئے ہو، مالک پورے فرماوے۔ جتھوں جتھوں کوئی مومن، کوئی عزادار، کوئی ماتمی، کوئی پردہ دار چل کے آئے، مالک قدم قدم تے ہزارہا نیکیاں نصیب فرماوے۔ ذکر دا صدقہ مالک اللہ جتنے حاضر ٻیٹھن گناہ معاف فرماوے۔ ذکر دا صدقہ مالک اللہ بانیان مجلس دے مال، رزق، محنت، مزدوری اچ وسعت عطا فرما۔ عزت آبرو اچ اضافہ فرما۔ دن دگنی رات چگنی ترقی عطا فرما۔ اس آستان عالیہ کوں تا قائم امام زمانہ قائم و دائم فرما۔ الہی حجت دوراں امام زمن بقیۃ اللہ منتقم خون امام مظلوم دا ہݨے ظہور فرما۔ مولا دی زیارت دے قابل بݨا۔ مولا دی زیارت توں مشرف فرما۔ مولا دے انصاریں اچوں محشور فرما۔ مولا دی قدم بوسی نصیب فرما۔ مریے توں حسین حسین کریندے، اٹھیویے توں علی علی کریندے۔ دامن پنجاں ٻاراں 14 دا، ہتھ اساں گنہگاراں دا۔ عرض کر رہے ہیں، تاریکی شب میں وہ سحر پیدا کر۔ جیڑھا بندہ حاضر ٻیٹھے سئیں، ہر بندہ ذکر اچ آندا نہیں، ہر زبان ذکر اچ ٻول نہیں سڳدی۔ بیہل گرد و نواح دے شریف عزادارو، ہر منبر تے آہداں، زباناں اوہے چنڳیاں جیڑھیاں اللہ دے گھر اچ ٻولیندیاں یا ذکر حسین اچ ٻولیندیاں۔ یا علی بات سالے۔ کوئی فائدہ نہیں سئیں اس زبان دا۔ جوانی ماݨو جیڑھی سڄے کھٻے ٻولے، 14 دے ذکر اچ نہ ٻولے۔ توجہ میرے آلے پاسے بھئی، زبان تاں اوہا چنڳی جیڑھی اللہ دے گھر دی زینت بݨے، جیڑھی حسین بادشاہ دی مجلس دی زینت بݨے۔ سئیں میں نہیں پیا آہدا، حریت اسلام دا چھیواں تاجدار، تیرا چھیواں بادشاہ صادق آل محمد پئے فرمیندن کہ جیڑھیاں زباناں ساݙے ذکر دی تائید واسطے ساݙے ذکر اچ ٻولیندین، چھیواں بادشاہ پیا فرمیندے، موت برحق ہے، ہر ذی روح نے موت دا ذائقہ چکھݨے۔ جݙاں دنیا توں ٹر ویسن، پہلی رات قبر اچ آسی، مبشر تے نذیر منڈھ ہلا کے آکھسن، اٹھی، سوالاں دا جواب ݙے۔ چھیواں پیا فرمیندے، قبر اچ او نہیں، اوندی جاہ تے اساں 14 ٻولیسوں۔ ٻولیں جے ٻول سڳدے تاں۔ یا علی بات علی، میں بسم اللہ کراں۔ ہݨ جیڑھا عزادار ماتمی مومن چاہندے جو میݙی قبر اچ 14 دی کرسی لڳے، او تاں 14 دے ذکر اچ ٻولیسی بھئی۔ سطراں پڑھݨیاں نی، بیہل گرد و نواح دے عزادارو، جناب دی دل آلی ڈائری تے سطراں نقش کرݨیاں۔ عرض کر رہے ہیں، تاریکی شب میں وہ سحر پیدا کر، اڳے آہدے جو دین کے کام آئے وہ سر پیدا کر۔ ہر بندہ ٻولے، یا علی بادشاہ علی، جو دین کے کام آئے وہ سر پیدا کر۔ پھر سݨو، جو دین کے کام آئے وہ سر پیدا کر۔ اڳے آہدے، کثرت کو دبانا ہے اگر قلت سے، احمد کے نواسے سا جگر پیدا کر۔ زندہ باد جی، کیا کہنے، بڑی سوہݨی توجہ۔ مالک تہاݙیاں زندگیاں دراز فرماوے۔ حکم کافی سارے ہن۔ دل چاہندے میں ہک ݙو پورا کر چھوڑاں، اگر جناب دی اجازت ہووے تاں۔ حکم ہوئے کہ درجات بلند ہوون میرے دادے مرحوم دے، غلام عباس خان نعرے والے دے، انہاں دی تھوڑی جہی یاد تازہ کری۔ ہے اجازت ساریاں دی بھئی؟ مل کے ملت علی باجماعت صلوات پڑھو۔ اللہم أعوذ بالله من الشيطان اللعين الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، الصلاة والسلام على من كان نبيا وآدم بين الماء والطين۔ اچی آواز نال درود بھیجو۔ اللهم صل على صاحب التاج والمعراج سيدنا وشفيعنا أبي القاسم محمد، صلوات۔ صل على وعلى أخيه ووزيره وابن عمه أمير المؤمنين، امام دے نام تے اچی آواز نال درود بھیجو۔ اللهم صل على۔ ماتم دی دعوت۔ وعلى حسن المسموم وعلى حسين المظلوم المقتول بأرض كربلاء۔ ݙکھیاں تے لٹیاں بھیݨیں دا بھرا او، جنہاں مستوراں دی آواز آندی ہے، جی پیا لاندئی، وطن کیوں چھڑیندئیں۔ مجلس حسین۔ ہر اکھ وس پئی، کوئی سوکھا چھوڑے وطن علی دیاں دھیاں۔ سیدزادی آہدی دھی پیا لہندئی بھیݨی دمان۔ جوانی ماݨو، میں بسم اللہ کراں، نوکر سائیں، ہزار واری نوکر صدقے تھیواں۔ سیدزادی آہدی دھی پیا لہندئی میݙا امت دا مہمان۔ او میں صدقے تھیواں، جوانی ماݨو، میں بسم اللہ، نوکر سائیں، ہزار واری۔ سیدزادی آہدی دھی پیا لہندئی میݙا کہیں کوں کجھ نہ آکھݨ والا۔ میں بسم اللہ، میں تے تیݙے مزاج دیاں سطراں شروع کیتیاں، ہزار واری۔ سیدزادی آہدی دھی پیا لہندئی میݙا غریب۔ ہائے حسین، بھلا ہونے بھئی۔ ویݨ سݨاواں، اللہ واسطے ویݨ سݨ۔ رو کے آہدی ویلے تاں پکھی وی آشیانہ نہیں چھڑیندے، بھیݨ مر ونڄی آوے۔ ہائے او میرا اللہ، بھلا ہونے، میں بسم اللہ، نوکر سائیں۔ آہدی ایں ویلے تاں پکھی وی نہیں ٹردے، توں کیوں ٹردائیں وے؟ اللہ اکبر، صدقے تھیواں۔ میں بسم اللہ۔ آہدی کھڑی اے ݙے جواب، میݙا کہیں کوں کجھ نہ آکھݨ والا۔ وسدا رہویں۔ میں بسم اللہ۔ ویݨ سݨیں اللہ واسطے۔ آہدی کھڑی اکبر کوں پرنواں، صغریٰ دی تانگھ مٹاواں، بھیݨ بھرا دا پلو ٻنھ گھلے آ، فجر ٹر پووے آ۔ حسرت ای نہ علی دی دھی دی، اوکھا پالا ہے، 18 سال برقعیاں۔ کھڑ بھئی۔ میں ہزار واری میری ڈیوٹی، میں بسم اللہ کراں۔ رو کے آہدی کھڑی اکبر کوں پرنواں، صغریٰ دی تانگھ مٹاواں، بھیݨ بھرا دا پلو ٻنھ گھلے آ تے فجر ٹر پووے۔ ہائے او میرا اللہ، میں ہزار واری بھلا ہونے۔ سیدزادی آہدی وسݨ دی موسم ای، اکبر جوان ای، آہدی اے ٻچڑے کوں سہرا پاوے آ، میݙا غریب۔ میں ہزار واری، کوئی عزادار ہتھ نہ جوڑے۔ چلو ویݨ او سݨوائے نا، جیندے تے مہر اے بھیݨ بھرا دی، جیڑھا حلقے دا ماتمی اوکوں ماتم دی دعوت پیا ݙینا، روندی کھڑی اے۔ بھرا اوندے سامݨے ول آئی اے، ہکل مار کے آہدی حسین وطن کیوں چھوڑینے؟ سید آہدے اماں دی جاہ ای، نانے دا دین نہیں بچدا، او دین بیمار۔ ہائے او میرا اللہ، جݙاں بیماری دا نام ہے ویݨ محسوس کریسیں تاں گھر تے روسیں۔ بھرا دی سوہݨی ݙاڑھی تے بوسہ ݙتا، آہدی حسین جے دین بیمار ہے، رو کے آہدی وت ٻیا کجھ ڄلی نہ ڄلی، بھیݨ برقع پاتی کھڑی ہے۔ ہائے حسین، ماتم سوہݨا لڳدے۔ نوکر سائیں، آہدی کھڑی ہے ودی گزریساں، لنگھ نبھویسی، توں نہ رو۔ آہدی اے مونجھا کیوں تھیندیں، زینب جو نال ای وے۔ قربان تھیواں، نوکر سائیں، ہزار واری آہدا پیاں علماء آہدن او بیمار نہ ہئی او، تے مظلوم دی دھی ݙکھی آوے، او بیمار تاں تھئی اے اوں ویلے جݙاں نکھڑل بھیݨ۔ کوئی سوکھی نکھڑی اے؟ جیڑھے دھیاں دے پیو ٻیٹھے ہو۔ کھڑ بھئی۔ ہزار واری میری نوکری، کوئی بندہ ہتھ نہ جوڑے۔ اچھا، ہزار واری آہدا پیاں علماء آہدن او بیمار نہ ہئی او، نکھڑ بھیݨ۔ ہائے حسین، جوانی ماݨو، سطر سݨیں اللہ واسطے۔ او میں صدق ونڄاں جیکوں ٹردے اٹھ توں، تے گدا اکبر ویر لہائے۔ او کنڈ ݙے کے ٹردے سڄݨاں دی کیویں جیندی رہی۔ ڈاکٹر سائیں، بھلا ہووے۔ بھائی مومن خان، اچھا، ہزار واری آہدا پیاں، علماء آہدن بیمار نہ ہئی، تے مظلوم دی دھی ݙکھیائے۔ او بیمار تاں تھئی اے اوں ویلے جݙاں نکھڑ بھیݨ۔ بھلا ہووے۔ نوکر سائیں، نوکر۔ بیمار تاں تھئی اے اوں ویلے جݙاں نکھڑ بھیݨ۔ قربان تھیواں، آباد راہویں۔ جیڑھے دھیاں دے پیو ٻیٹھے ہو یا بھیݨیں دے بھرا ٻیٹھے ہو، خون دی قلم دا لکھا ہویا بند پڑھنا۔ بزرگ پڑھدے ہوندے ہن، کوئی کمسن دھی بن ماں پیو دے او، تے نہیں رہ سڳدی ہک لحظہ۔ او حیران میں کیویں اڄڑی نے ݙٹھا پیو دا بند دروازہ۔ او میں صدقے تھیواں۔ حیران میں کیویں نکھڑی نے ݙٹھا پیو دا بند۔ سطر سݨیں اللہ واسطے، نوکر سائیں۔ او ہتھ نپ کے ویر علی اکبر دا او، آکھے سوچ تاں سہی ہک لحظہ۔ او تساں ٹر ونڄݨا ہے، میں مر ونڄݨا ہے، میݙا چیسی کاں۔ صدقے تھیواں۔ ہو ڳئی حصے دی مجلس۔ دامن وقت اچ وسعت ہی نہیں جو میں لمبا پڑھاں۔ ماتمی عزادارو، 28 رجب، ڈھلی ہوئی دیگر، چھوٹی جیݙی گٹھڑی چئی ودی، ہر خیمے دے اڳوں رکدی ودی ہے، رو کے آہدی ودی ہے، بی بیاں، میں ݙاڈھی بیمار ہاں۔ یار ماتم سوہݨا لڳدے۔ میں بسم اللہ کراں، میݙی سفارش کرو آ چا، میݙے بابے کوں آکھو آ، میکوں نال گھدی ونڄے آ۔ او ماتمیو، ہر بی بی انکار کیتے، وت اتھاں آئی اے جتھاں ونڈے دا بھرا ہئی۔ ہکل مار کے آہدی، اکبر، توں جو ونڈے دا بھرا ہیں، بابے کول لڳا ونڄ، اوکوں آکھ چا میں بیمار ہاں، میکوں نال گھدی ونڄے آ۔ جیڑھا حلقے دا ماتمی ہے، اکبر پیو دے کول ہے، ہکل مار کے آہدے، بابا، جوان پتر ہک مسئلہ پچھدئی۔ سید آہدے، پچھو، میݙا ݙاڑھی لاہندا۔ قدماں تے متھا مار کے آہدے، ہکی ڳل دا جواب ݙیو، بابا، تہاݙیاں کتنیاں بھیݨاں ہن؟ انج نہیں بھئی۔ سید آہدے، میݙا ݙاڑھی لاہندا، میݙیاں ترائے بھیݨاں۔ آہدے، بابا، میکوں ݙساؤ، نال کتنیاں پیاں ویندیاں ہن؟ سید آہدے، تریہے پیاں ویندیاں ہن۔ جݙاں تریہاں دا نام آئے، قدماں تے متھا مارا، رو رو کے آہدا کھڑے، ہائے مالک پور مسافراں دا، تے شالا ہووی بخت زیادہ۔ او ہک ہجدا عرض کریندا ہاں، ایہو دل اکبر دا۔ سطر سݨیں اللہ واسطے۔ نوکر سائیں۔ آہدے، تیݙیاں تریہے بھیݨاں پیاں نال ویندیاں وو، تے قصور کیڑھا ݙکھیا دا؟ او میݙا دل آہدا ہے نہ تروڑو آ ایہو سانگا بھیݨ۔ جوانی ماݨو۔ قریب توں ہک مہݨ۔ ختم ہو ڳئی میری مجلس۔ ابھی حلالے ہو، ممبر دی قسم ہے، بس اوکھے تے سوکھے غریب دھی نال وداع کیتے۔ ماتمی عزادارو، نانے محمد دی قبر تے آئے، قبر تے کھڑا نہیں، قبر تے جھݨ پئے غریب۔ ہکل مار کے آہدے، نانا، قبر توں ٻاہر آ، مجاور وطن چھوڑیندائی۔ نبیاں دا سلطان آہدے، میݙا لال ایں ویلے رات دے کنوں وینے؟ رنے۔ میݙا امام رو کے آہدے، نانا کیا ݙساواں؟ وتاں نوں پچھو، ݙکھے وینا میں کربلا نانا۔ ماتم سوہݨا لڳدے۔ میں کربلا نانا، ہائے بچیساں دین تیݙا میکوں کر دعا نانا۔ اس دا نام ہے مجلس حسین۔ جیڑھے حلقے دے ماتمی ٻیٹھے ہو، منبر دی قسم ہے، نبیاں دے سلطان دی قبر ہل ڳئی ہے۔ ہکل مار کے آہدے، میݙا لال توں جو ٹرا وینے، میکوں ݙسا، میݙی قبر تے ݙیوا کون ٻلے؟ ہائے او میرا اللہ، اس ویلے رنے میݙا امام، رو کے آہدے، نانا پریشان نہ تھی، تیݙا چراغ ٻلیسی، میں دھی ٹکائی وینا۔ کر چھوڑ ماتم صدقے، میں دھی ٹکائی۔ ہائے نہ آسوں ول کے وطن تے اوکوں ݙسائی وینا۔ بھلا انہیں بھائی ہو ڳئی حصے دی مجلس نوکر سئیں۔ اچھا، ہزار واری تیݙا چراغ میں دھی۔ آخری ویݨ ختم ہو ڳئی میری مجلس۔ او بیا لالے، او منبر دی قسم ہے، نبیاں دے سلطان دی قبر ہلی ہے۔ رو کے آہدے، میݙا لال توں جو ٹرا وینے، تیݙا اکبر تاں جوان ہے۔ اکبر کوں سہرا پاتا ہویا، رنے میݙا امام رو کے آہدے، جے ہوندا وقت